ابا ڇا نالو اٿئي؟ غلام رسول واهه. ڇا مسئلو ٿيو آهي؟ مسئلو اهو آهي سائين ميان رازق ڏنو ڪار تي اچي پيو پنهنجي گارڊن سان گڏ ٻه پٽ هئس هڪڙو پپو هئس ڊرائيور مان مونکي بيهاري گاڏي ۽ وتو اٿئون اتي روڊ تي ڏاڍي مونکي مار ڏنو چون تون گهرمل آن چور آن توسان گڏ ٻيا به ٻه ڌاڙيل آهن آء بابا مان کي هڪڙو ڪيس هجي ته به مون کي چئو تان ان کان پوء کڻي آيا آهن پوليس ٿاڻي تي اتي ئي مون سان تشدد ڪرايو اٿئون پاڻ ويهي ڪري مار کاري اٿئي مون کي پوليس وارن کان وڏو ظلم ٿيو آهي اهو ليٽر ملي ويو آهي ملندو توهان کي. توسان وڙهيو ميان گهوٽرا يا پوليس وڙهي آهي توسان؟ مون کي ميان گهوٽ وڙهيو آهي روڊ تي وري ٿاڻي ۾ به ميان گهوٽ ڪوڙ هڻي مون کي مار کارائي آهي. پوليس وارن کي چيائين هن سان ٻه ڌاڙيل هئا هي پاڻ ڌاڙيل هو مون کان ڦر پيو ڪري ان جي ڪري پوليس مون سان وڙهي آهي نه ته پوليس نه وڙهي ها مون سان معنيٰ ميان زوريء مار کارائي آهي مون کي. توکي پکاڻي ۾ به ڌڪ وڪ لڳا آهن ڇا؟ جي جي ها. پکاڻي ۾ ڇا ڪيو اٿئي؟ آخر ۾ معنيٰ جيڪي لٺ هڻن پيا نه اها ئي هنئي اٿئون. ڇا هنئي اٿئون آخر ۾؟ لٺ. پکاڻي ۾ لٺ وجهي؟ ها ها. هاڻي ڪهڙو مطالبو ڪندين؟ هاڻي مون کي انصاف کپي. ٻڌائي. ميان ته چئي پيو ته تون ڦورو آهين ڦر ڪرڻ جي ارادي جي جي ائين پيو چئي. اڇا تون ڦورو نه آهين؟ ڦورو نه آهيان مان. مان مزوري ڪندو آهيان. ها گهر پيٽ پاليندا آهيون گهر جي ٻچن جو ۽ مال چاريندو آهيان رزق آهي ٻني وارو نه آهي اسان کي هاڻي مان ويهجي ويم ٻه ٽي سال. ڇا مطالبو ڪندين؟ منهنجو مطالبو اهو ئي آهي ته مون سان انصاف ٿئي. انهي سان سائين ناجائزي ڪئي آ ميان سائين گوڏڙ وڏي. ڪهڙي ناجائزي ڪئي اٿئي؟ ناجائزي ڪئي ته هن کي دڳ ويندي کي پڪڙي ۽ هن کي ڏاڍو ماريو اٿئي پاڻ به ۽ ٻين کان به مارايو اٿئي چئن پنجن ڄڻن کان مارائي هن کي گوگها ڏنا اٿئي هن جون ٻانهون ٻڌيون اٿئي هن کي وڏيون حرمتيون ڪيون اٿئي ۽ هن کي سريا وڌا اٿئون. ڇا ۾ سريا وڌا اٿئي؟ سائين پٺيون جان ۾، جنهن ۾ جان ۾ پٺيون ويهڻ واري جاء تي، جنهن ۾ هن جا آنڊا ڇڄي پيا. انهي جي لاء وري هن پوليس کي ڏنو آهي، پوليس کان پوء وري هتي آيا آهن، ويمي اسپتال ۾ سيرس ٿي ويو آهي، مرڻ جهڙو ٿي ويو آهي، پوء مون کي پوليس موڪلي سائين. ڊائيور ميان جي پٽن ٻن ۽ ميان پهريون گوگها انهن ڏنا آهن، ٻانهون انهيء ٻڌيون، ميان کي هي چئي پيو سڃاڻي پيو سائين مان توکي سڃاڻان ٿو، ته به ميان کي اسان چندو نه ڏنو هوسي ڪليري واري جهيڙي ۾، جهيڙو هو ڪليري ۽ اسان جو، انهي ۾ اسان چندو جو نه ڏنوسينس نه ته ان جو اهو ساڙ مون سان ڪڍي مون کي چيائين مون کي چندو ڏي، مان چيس چندو مان نه ڏيندومانء غريب آهيان، جنهن جي ڪري پوء منهنجي پٽ کي تڪليف ڏني. سائين فرياد احمد لکرايو منهنجي ڀاء کي ميان گوڏر ميان رازق ڏني عرف ميان گوڏر ۽ ان جي ڊرائيور ان کي روڊ تان پڪڙي ان کي ڏاڍو تشدد ڪيو آهي ماريو آهي ڪٽيو آهي ان کي ڏاڍو ماري ڪٽي ان کي کڻي آيا ٿاڻي ۾ ٿاڻي ۾ ان سان کي وري زيادتي ڪئي اٿئون ان کي وڏو ان سان تشدد ڪيو اٿئون ان ڪري اسان فرياد ڪئي آهي ميان گڏر تي ته ان کي گرفتار ڪيو وڃي. رستو ڏئي اچي پيو رات جو وقت هيو ته ميانجن هيڏانهن گاڏيء تي ڪار تي ڪاڏانهن موٽيا اچن پيا ميانجن کي ميان گوڏر ميان رازق ڏنو سائين ان کي هٿ ڏنائين ته مون کي کنيون هلو کوڙئين. ان کي جيئن هٿ ڏنائين هو بيٺو. ان کي پڇا ڪيائينس ڪير آن؟ چيائين مان اجڻ آن، گل محمد جو پٽ آهيان. چيائينس تون جيڪو آهين سو ڦورو آن، تون ڦر جي ارادي سان هت بيٺو آن. جيڪي هن سان ماڻهو هيا پنهنجا پٽ هيس يا جيڪو اجڻ هيس ٻيو ڊرائيور هو هنن انهن وٺي ڪري هن کي ٻڌو، ٻڌي ڪري اوطاق تي کڻي وڃي هن سان باقاعدي سان زيادتي ڪئي اٿئون، هن کي ماري ڪٽي ۽ پوليس جي حوالي ڪيو اٿئون. پوليس جي حوالي ڪري ان کان پوء به پوليس ۾ به هن کي مارايو اٿئين به ميان پاڻ ماري ڪري جيڏي مهل هن جي حالت تمام خراب ٿي پئي ته پوء صبح جي ٽيم ۾ اسان کي به اها خبر نه هئي ته ڪاٿي آ. صبح جو ٽيم ٿيو چار ٿيو ته هن پوليس اسان ڏي آئي سپاهي آيا چون ته سائين توهان جو همراهه نه سائين ڪلهه ڪلهه صبح جو سپاهي آيا انهن چيو سائين توهان جو همراهه سيريس آ ڏاڍو هلو توهان جو اسپتال ۾ داخل آ هلو جيئن جو اسان آياسين ته سائين هن جي طبيعت ڏاڍي خراب هئي.